إنه يوم جميل في منزلي، ما أجمل أن الحياة هنا. مين هون؟ مين؟ عمي أنا اسمي حسن، وماذا تريد؟ عمي تعبت وقعدت بابك، اطلع منها. شو تريد يعني مثلا؟ شو تريد؟ شو تريد؟ ما شافك من قبل هنا. بدي اكل، بدي اكل. اكل؟ okay، هسه اجيبه. بدي اكل، بدي اكل. خليني احرقه. بدي اكل. ها، هذا اكل جبت لك. عم اشكرك يا عمي، عم اشكرك. هاك، هاك اكل، انتظر، هاك اكل. يلا روح ولي، انا حرقه. امشي منا وبعد لا تجي. مطي شنو ترك بيتي؟ يلا ولي، يلا ولي، يريد اكل ولا خل اروح جولة، خل اروح جولة واجي، خل اروح جولة واجي، خليني اروح جولة اشوف شني ما شني. يوف، حاط غراض هنا الخايس، فقير يريد اكل. يلا حصاني، اروح جولة واجي. خلي ارجع للبيت هسه، لان والله العظيم متت من الجوع. هذا البيت ما شايفه من قبل، يمكن هذا الفقير الكلب. انا طوب بيتي، بعدين اروح جولة ان شاء الله باكر. صدينا العصر. خليني اشوف شنو هنا. لا، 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 انسرقت. وين غراضي؟ وش اسوي هسه؟ لا، غراضي انسرقت. لا، لا، غراضي، غراضي وينك؟ مواردي، سيوف، بقعد بس هالسيف. لا، هسه وين القى غراض؟ وش اسوي هسه؟ بس خليني اروح ابحث عن الموارد، بلكي نلقاهن. وين القاه؟ وين القاه؟ خليني، ماكو هسه ثانية الليل، خليني ارجع. وين القاه؟ انا اروح بعد. وين اغراضي؟ صارت الليل ما اشوف. خليني ارجع، خليني ارجع. نعس، خلينا ننام. صارتني الصبح، خليني اشوف شكو هنا. ذاك الغني ما، بس الله يسامحه ان شاء الله، الله يسامحه، الله يسامحه ان شاء الله، الله يسامحه. انا زلمه فقير، الله هنيني اشوف بلكي تلقالي فد خبزه يا رب. واو، من ليس موارد؟ من أين أتت كل هذه الموارد؟ يا الله، شكرا. واو، حقا شيء جميل. يا الله، شكرا لك يا الله. ماكو الموارد. خلينا أرجع للبيت، مواردي راحن. خلينا أرجع البيت وما نايم للصبح، بلكت هذا البيت يفيدني أنا ما أروح. شنو؟ لا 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 لا، ما هذا بيتي. لا لا يا ربي. ايها الفقير، لاني لم اعطيه، احتمال لاني لم اعطيه. لا، بيتي، بيتي الجميل، اين انت؟ بيتي لقد انفجر وحياتي انتهت كلها. ماذا افعل؟ لأروح لذلك الفقير، بلكت لديه الطعام، الأغراض، الأشياء. هذه ناس طلعت. يا فقير، ها، ماذا تريد؟ أريد القليل من الطعام. هل تتذكر من أتيتك؟ نعم أتذكر، لقد قتلتك وحرقتك. ما هذول الناس؟ هذول أصحابي. السلام عليكم. وعليكم يا بني. أيها الفقير، هل لديك طعام قليل؟ نعم، إني صرت غنيا. أخذ لك طعام قليل. نعم، سوف آخذ. شكرا لك. العفو، أخذ ما تريد، فإني كريم ليس بخيلا مثلك. تتذكر؟ نعم أتذكر ماذا فعلت بك. لأخذ القليل من ال diamond. سوف أبني بيتا بجوارك، هل تقبل؟ نعم أقبل. ما هذا؟ لا أذهب أبني بيتا قريبا هنا. سوف أبني. يا الله، أنا آسف، أنا آسف أيها الفقير، لأني أعتذر له، أعتذر له.